السلام عليكم. شوف هذا في موقع، هذا في كله، هذا في بلا شغل. أنا حقا هذا في زيبسامبور كله، هذا كله موقعنا شغل. دوانا شوف هذا كذا في بوت مرة أصلا دوا كله في نسوي شغل. هذا في زيبسامبور كله. هذا في موقع لوكيشن، هذا في رياض، هذا في راشن سيتي. راشن سيتي كله شغل. أنا زيبسامبور جوا. أنا رواد بلا روفو. এটার ভিতরেও كله شغل. صح كله هذا بلا. أنا هذا شغل. أنا ماشي، أنا هنا سب كونتراكتور. كله شغل. أنا رو هذا في بلا كبير، هذا رقم، هذا في أفور. هذا هذا في كله رانر ستارت كله شغل. صح رو أنا رو جوا. هذا في بلا كبير، هذا أفور. هذا في باب سوا سوا. هذا أنا رو جوا. هذا شغل. أنا هذا شغل كله شغل. هذا هنا ويا حسن يا حسن حسن ترى كل يوم هذا كلا هنا ركويت أنا فرق كم ركويت أنا رجيا كم زيك عارف سامان نا سامان كم أسر هو رمزي تو كم أسر itu هذا شغل. هذا كله شغل. أنا سوي هذا زيبسامبور كله شغل. هذا في ديكور هذا. না আমার ধরো একটু ভিডিও করো, আমি দেখে সিলাল শো ভাতা পুরো শো বলা সিতারা ইয়ানা দিনাতা পুরো শো বলা মতে পুরো শো বলা উপরে দেবানি সিরে চলে যাও। আর ও ফো কালি শো ভাতা দি রকম কি কানি দি গুফা আদা বেডরুম। ada show ada di dekor, ada di nanti makti, show karena di makti ya, sawa tidak sawa di makti, bahasa bisa di, tapi tadi, living room ada di tadi living room, ada show kalau ada puluh ada mian show ada di finishing, puluh show, ada di yang terapi tidak sawa di makti, yang terapi makti tidak sawa. ada di tingkul ada di jua, ada di bedroom. Coba ada sah. Ada di tidak sawa sama di makti. Juga ada gitu. Ada hena di sitin sinduk. Di sitin di sinduk hena di pasar. Musuh ada. Hah? Musuh? Baik. Lagi ada berjumpa.